لومي ناي مجرشا إلى خأمتو ناي كحدات مودة زغنة شاف باندان نتناجيتا تشور الدازر أنا الجزء حدا جزء أنت اللي مثلك سواتسي بز صراحة خايو صراحة مت زي تحجز كله تتصنحي صعقة كات قدامه كم زيز بلغ تركب كله خاجن واو صراحة ناي ددبيت كمي يديني يريد كا أنا عليه مالت بدن بخور على جميرة يتاچو حوحات ريفورم خجاب رأيي له قاعد كله عب زي من الكتب زي ما تقنو عب زي لكعو زي لكعج أما أطلق خير كجمر كله شعت حزي أنا تقايمه مقام راح يكونن جيتاچو نجدل كأتوا عين تجري له حزبي خنق جميرة يستوس تخوني خا كافتاز جمر كلها سكعز حزي قبل على هاي ليه هنا بالعلة دبيت زي ما كروه مكوريل زي ما كروه مكوريل دبيت يا وسخاون تقول صح حدا زي عصرت حدا channel أكلت فيهم لا بدن بس لسترد أتومي قال يتأمري ولا قال سبات جن بوع أتاقل سبات إن تذكري ولا نيرا حزي ناي مودعتا ناي باندانت شاف زبهال مريت تقراي ندا قرممكو تزي شطكو أنا تزي محلي ريا تقراي أنا شك عدي شك أشوم كوينه كم دلايه دقم زلوا صلاة خوينه انت زي بلي عيا تقراي انت زي كتاتي فيا تقراي زي عم حاري تخجب رأيي إيلون معراب تقراي أبز حلفون زقور رينا يينا مس دمك أزور خوينو اللي تقرايو هاجر تقراي زبلنبر معراب تقراي ون معراب تقراي زبلنبر أنا سيتول وإيلي يوم نيرا إيلو قالي سنير حزق بدن بغير كاس معلي إزي أيلو له كذا هلا أي بقى تقولش كان جبوا بسبب أيوة أنا فعلا من البيت ما بقى أسترا على من البيت ما القواتشو يزبل تقولش كان جبوا بستكر إن حرز بالكوينو نزي الناس كموا يزبل زلوا بقى نزي تتأو كنا بلغن كلا لنا يسبخ يزلوا مس لما كزودي إنه مس إيش تيدم اللو إنه أبز حلفون مس أرجع كبدأ ينازر عنايو تأمرات نديو كمزي زبالة ودكت ناي باندان نتشاف ترى أي فلت دمك أزود خاوزي زجدده نتقرأي أي كحدا كم تاكي تاتشوف زبلا زلئيو دمك بخوديو جيتاتشوون بخوديو جيتاتشو كبداميو حتى لا خمسة هارفة بعراي هرم رمز بالنسلطان النجنزبني يلا تزاري بما سمعني لك أخا حدك زي كتع مس حدا ودي أو زخانة يوتيوب كيدنا نكات علنيرنا بعراي الكايين كاب إنسانات كاب بعراي ونتحتي بعراي حارسو أغلي مسألكاي كاب إنسانات نتحتي جيتاتشو حوحات بالعياب زولا وحوحات نيرو حلف حوحات المسيلو يسرح نيرو جيتاتشو حوحات وريق أبز ولان حوحات كريعوا خيلو نابزة بالحزي جنزب زلوا حزب الصقنا سلزغنا نابل صقنا خيديو مريت تقراي قوريس خشيت أم عراب تقراي الناس قموا توكي سخاتي أزول أنت وين تطاونا بالله أمنوا لني ليوم نيريب كاو كلون لعلي بريزيدانت خوينو زرخبن مشتريو أبزي أخيدو زاربن زلوا مو بدن بسمع أنا اللي بيبالو أسرع دريجة قالوا يعني تابع منه يتيني أنا أسرع دريجة تقول أسترادر يجابالو إلى ليلو يتيني أسترادر يزنا مجباوي يبلمو سمع على كاوزين تحت زلوا يتو حدقة حزب بدن بيستوعبوا خصام عون زدليو هما راكنا كتنو أمس سامس موتوت ينادون أسترادر جانا لو تبغى فكرني أنا دون هذا دكتور أنا أنا كونورا فأسترادر يسمون تبلغوا كذا وانا سفر يمت أسترادر أفتح منين وانا مع سو أسترادر تمدوري أفتح كله جيتاتشو تملك حدقة قال يوم كولي لهم يوم قال يوم ناوخ ماتيهم اللوي لنا أتهم مساعتهم مخان إيه أبريشيت زجبر أستراداري كونه كبابي متو كونه سفر متو يبلو متقراي بسفر خفافلا جيتاتشو بخبابي خفافلا له زود بخبابي سلال على تقراي كنبل كلنا زي سمعهم نسها أتو يزولم حزي شو زي سمعنا شو تقايمنا نزود زيت أتو كنا بلون دخلنا سكعخن دزيو هاجر مشات عد مشات درجة نخبت استحز قبرو نساتهم نايتهم من شوتون إمباكت اللويل إذا حسب حزي كابزو خونه سفر مصيبة يتاتشو معراب تقراي يفلطر يخون سمين معراب يفلطر يخون ما أخلا يفلطري
ጌታቸው ንትግራይን ኢትዮጵያን ኩሉ ዝፈልጥ ካሊ መማሓደር ኮይኑ ክምደብ ከሎ ትግራዋይ ካብ ዝኾነ መጽኢስ ቃፍታ ከመሓደር ኢሉ ምዕራብ ትግራይ ምምሕዳር ከም ዘይከዓል ዝኾነ ትግራዋይ ዝኾነ ናይ ትግራይ ከባቢ ከመሓደር ከም ዘይኽእል ትግራይ ብከባቢ ክሰላልዕ ብከባቢ ክኸፋፍል ዝሞክሮ ዘሎ እዩ ቃፍታ የት ነው ጨረቃ ላይ ነው ወለጋ ነው በፍጹም ማያሰው የቃፍታ ማሐዳሪኻ ተዋይሉ ብደር تفكري مسلكم أي بايهم أنا هنا أيقبلون الناس ما تقبل طيب مسلكها أنا تقرأي مالت من الباش وإن مئة جزء مبل مئة قلن جزء الزارة ويهلوز قدايزي تقرأي بجيتها شو من محدارة ولا أوزخون يكون كبابي تقرأي إمباكت زي حدارة نايد الدبنا نايدون قرنا ናይ ዕሽነት ናይ ሃገር ምሻጥ ናይ ባንዳነት ተግባር እንዳሰርሐ ይንበር ጌታቸው ትግራይ በመምሕዳሩ ምናልባሽ ቢዮት ስካዕ ዘለኹ ካብዝና ስሕሎም ትግራይ ዓደይ በዚ በመምሕዳራ ካብዝና ስሐሎም ካብዘናዱድን ነገራት ሓደ ከምዚ ዝበለ ሰብ እዩ ፕሬዝዳንት ኮይኑ ጸኒሑ ሕዚ ምናልባሽ ናፍቲ ፓርቲ ክንበጽኢና እዚኣ ምግባሩ ምዕራብ ትግራይ ካብ ምእታው ንሰራዊት ትግራይ ትኽልክሎ ዶ እዚኣ ምባሉ ንህዝቢ ትግራይ በቲና ፍራስትሬት ጌራ መሬቱ ከየምልስ ግዛኣቱ ከየምልስ ትገብሮ ዶ እዚኣ ምባሉ ሓድነት ህዝቢ ትግራይ ተስጥም ዶስ ትበታትን እያ እዚኣ እዚአን ኢና ክንርኢ ዝደልየን ከመይ ሪኢኻዮ ትሕዚ ዝብሎ ዘሎ ባንዳነት ናይ ጌታቸው እንዳገለጽና ዝመጻና ወላ እንተኾነ ታሕዚ ዝበላ እታብዛ መድረኽ እዚኣ ዘመሓላለፋ ምስታና ዝሓለፈውን ኣታሒዝካ ምስ ተልእኾ ናይ ብልጽግና እውን ኣታሒዝካ ናይ ባዕልኻ ሓሳብ ክተቕምጠሉ ተዓድል ውሰድ ሚኪ ግርም ያኔለ ሃይለ ነዊሕ ሰዓታት ኢኻ ዘይደቀስካ ሚድያ ካይድካስ ለይቲ ባኣኹም ባኣና ለይቲ ንጎሆ እዩ ነይሩ ባኣኻ ግን ድሕሪ ፍርቂ ለይቲ ነይሩ ድሕራይ ክንመፅእ ኢና እዞም ኣኼባታት ዝነበረ ክትሕግዘና ቴክኒካል ፀገማት ዘጋጠመ ክገልፆ እዩ ዳሕራይ thank you the service ንትግራይ ንህዝቢ ትግራይ ትሰርሖ ዘለካ መቸም ህዝቢ ትግራይ ከም ትዘልካዮ እቲ መበገሲ ሰላማት ናወልኪ ኩልኩም ናይ ደደቢት ቲቪ ናይ ዛ ክልተ መዓልቲ እዚኣ ድብቕ ኢለ ነይረ ሒዝ መፅእ ኣለኹም ብሓድሽ ክልተ መዓልቲ ኮይኑ ካብ ዝጠፍእ እና እቲ ዝበልካዮ እቲ ናይ ቃልሲ ካብ መበገሲኡ ስለተረደእካ ካብ መጀመርታ ትሒዝካ ብፈለማት ቃሊስካዮ ንጌታቸው እቲ ናይ ዛዕባ ናይ ጌታቸው ትዘሕፍረካ ሲ ከምዚ ዓይነት ማለት ከም ዝበልካዮስ እንስሳ እኮ ማለት እንስሳ እውን እኮ ሓደጋ ነገራት ሪኣ እኮ ንድሕሪት እያ ትብል ማለት ንፈልጦ ኮይና ገጠራት ትግራይ እኮ ንኣብነት ኣጣል ናብ ጎቦታት ይወፃ እሞ ገደልቲ ኮይኑስ ናብ ገደል ሰው ኢለን ዓይንን ዕሚተን ይኸዳ እዚ ግን ንሱ ጥራይ ቀሪቦ ዘሎ ዘዕቅኑ ጫማ ትብል ነርካ ኣይደነ በትግርኛ ይበሃል ዘዕቅንካ سرها بقوته تأثر كاس والدخل خيزبل هنا بتعمتي تزحفر تقراي تفوتيرو عقمل لو يمهوري تباهيلو نهز تقراي كمرح تمرميلو ناف سلطان وصيو ناي ethics زخوان نجر ناي standard ناي بعد ناي human ناي sub كوينسي يشتلي بتدرجة تمهارو بت درجات سلطنه كبرتاتو كبرنا عدونا حزبو مشتر اللي زي سكفو كونتو لو إخاتنا انسسات مقيارتو مهناتو انسسا بتزول كو حدا لب لواي بتحدا وجن كا انسسا بليعه ميعام زبهار له ويدا ما خف ماليو تقرني حيس لزولنا قطر زلزوانا ميعام مالت تسئلا انسسا افت عيمت له ويدا ما دقست له ميعام زي تفوتو ناي قطر حيال قوانقا تشيين مالتيو ناي دقه يكون ناي خلطيو سوزي كا هم يزقبر زلو مالتس مجلس قالات تزهلو نيرو بخاري ون متطقمنا نيرنا ነገር ግን እቲ ዝኸዶ ዘሎ ካይዳ ሓደገኛ እዩ ንተጋሩ ግንስ ይበታተነና ደስ ና ሓደ ይምፀና ኢልካ ከም ሕቶ ዘልዕልካ የፍ መጨረሻ أنا بناتي ريتو خم حدا دياسبرا تجراي نتقارسي يحرننا نحرن نحدا ينسألنا مالتيو معراب تجراي زي ولو تجراي
ደቡብ ትግራይ ዘይብሉ ትግራይ ካብ ጫፍ ናብ ጫፍ መሬትና ዘይንቋፀረሉ ተጋሩ ከምዚኣቶም ዝመሰሉ ማለት ተጓሓፉ ብናይ ባዕሎም ውርደት ኣብ ትሕቲ ናይ ፀላእቲ ካልሲ ሓፀብቲ ኮይኖም ዝቐረዩ ትዛረብዎ ዘለዉ ዘረባ ህዝቢ ምዕራብ ጥራይ ዘይኮነስ ህዝቢ ትግራይ ሓፈሻዊ ሓሪኑ ናብ ሓደ መፅሲ ተቃሊሱ መብት ዓሰ ውሳኔኡ ከረጋግፅ ስደተኛታት እዮም ይበሃል ኣለዉ ተፈናቀሉ ካብ መረበቶም ብሰንኪ ናይ ፀላእትና ጀኖሳይድ ኣዋጅ ተኣውጁ 7 ሃገራት ሒዞም መፅኦም ንህዝቢ ትግራይ ፅንተት ዝፈፀሙ ኣካላት ካብቶም ሓደ ፅንተት ዝፈፀሙ እኮ ኣብ ጎኑ ከፍ ኮይኑ ጌታቸው ካብኡ ላዕሊ እኮ ዝሕምም የለን ባይዘ ወይ እቲ ተሰውአና እቲ ሲቪል ኮይኑ ዝሞተ መንግስቲ ሰማያት የዋርሶ እቲ ረይሳ እውንስ ኩዒቶምስ ተዓስክሬን ብኬሚካል ኣቃፂሎም እዮም ንፈልጥ ኢና ኣብዚኡ እቲ ኤቪደንስ ፕሪዘርቭ ከይግበር ንምጥፋእ እዩ እቲ ኣብ ጎኑ ዝነበረ ደመቀ ዘውዱ ማለትስ ምስዚኦም ክስለፍ ኣለካ ምስኒ ዳንኤል ክብረት ክስለፍ ኣለካ ንስኻ ማለት እሲ ካብኦም ዝበኣሰ ኢኻ ትኸውን ዘለካ ንትግራዋይ እምበር ካብኦም ንእሽተይ ኣንፈት ዘለካ ወይ ድማ ምሁር ኮንካ በዓል ሞያ ኮንካ ትግራይ ክትመርሕ ቦታ ተዋሂብካ ኣብ ከምዚ ደረጃ ክትወርድ ኣለካ ሕድሕድ ትግራዋይ ሲ ሓሪን ናብ ሓደ መፀሉን ሰራዊት ትግራይ ከዓ ነየ ንዙይ ርዩ ንድሕሪት ከም ዘይብል ናይ ምዕራብ ጉዳይ እንታይ እዩ እቲ ሓፍከፍ ዘብሎም ዘሎ ሒዚ ልኡኽ እንዲ ኮይኑ ዘሎ ጌታቸው ኩርኩር ልኡኽ ዕሱብ ማለት ቅጫ ተቆሪሱ እኮ ተዋሂብዎ ብቀዳማይ ርኢናዮ እኮ ንኸልቢ ኢኻ ክቆርሶ ቢልካ ትሽንበሉ ተሸንዲዩ ዘይኮነ ቅጫ ከምዚ ለማኒ ካብ ዝኸውንስ ኣብ ትግራይ ልዕሊ 200 ኩንታል ወርቂ ይመስለኒ ሕደ ሰሓይተ ናብ ፌደራል እውን ዘእቱ ዝነበረ ንሱ እውን ዳሕራይ ክንመፆ ኢና እንታይ ከም ዝለማዓንቲ ዶክተር ደብረፅዮን እንታይ ከም ዝገረፀልና ዳሕራይ ክንመፆ ሕውስውስ ከይብለና ግን ኣብ ስርቂ መን ይሰርቕ ነይሩ እንታይ ይገብር ነይሩ ጌታቸው ዝዕገርግር ዘሎ ሒዚ ብሓፂሩ ብልፅግና እውን ናፍቲ ተሓጠርጠር ዝብል ዘሎ ሰራዊት ምንቅስቃስ ምዕራብ ትግራይ ንሕና በቲ ዘለናዮ መገድስ ኣይንቐፅልን ኣርሚ ሰብዓ ወዲኡ ኣሎ ስልጣነ ኮማንዶታት ማለት እዩ ካልእ ሰራዊት ትግራይ እውን ስልጠና እውን ኣለካ ክእርመካ ብቃል ኣብ ዝሓለፈ እውን ይብሉ ነይሮም ስልጣነ እዚ ናይ ደረጃ ስልጣነካ ዕቤትካ እዩ ስልጠና እሺ ታንክ ዩ ትሬኒንግ ወላ በእንግሊዝኛ ሓዳሽ ቃል እያ ለማ ገረም ፅቡቅ ይምትእራ ምዋ ስልጠና ወዲኡ ኢኻ ኢልካ ይቅርታ ኣደናጊረካ ከይኮን ይሄው مورال حدر سوات ناين عبرن حدر جاقاد سواتات ناين عبرن I think أغلى أي مثلني قرم كسر الحب زي منه زيدا أي منه أي منه thank you هايله يغني لنا بونت أرم سبعان كم هون كلن أرمتها تجري ندبيت كل جزء مسجنا عندهم ظهروا كم نجات أمي thank you أنا ون دقاقي مم سداي أتاني دكتور هايله thank you ولنا ون بوش تقول سداي ما سيدنا بللاي صبويو thank you دما نيشتاي anyway نبدأ سافينس ندقنا خانا كالي وصل كانديو ثم أنا أسيد يوم جن اليوم زلنا دك أنا سيرنا تعطيان من أسيد تي ناي كماندو تات ناي سلسلة وعطورحي وصلوا وتعلمت
ንምንታይ እንተልና ኣፍታ መጨረሻ እውን ሰሚዕና የና እንታይ ኢሉ ናይ ሰማዕታትና ናይ ሰዋዕትና ሕድሪ ኣይንዕብርን ኢልና ኣሎ ንሕና እውን ንሱ ዘቃልሰና ዘሎ ሃይለ ደደቢት ሚድያ ክዕፁ ናብ ካሊእ ነገራት ክእቱ ክንደይ መከራ ሓሊፍካ መጨረሻ ግን ንስኻ እውን እቲ ንሶም ቃል ዝበልዎ ንሶም ብመሳርያ ንስኻ ብሚድያ ቃልሲ ህዝቢ ትግራይ ዝቃልሱ ዘሎ ቃልሲ ነዚ ንኸፍሽሉ እዮም ንጌታቸው ሓገርገር ዝብሉ ዘለዉ እዚ ግን ካብ ሓተርተር መጨረሻ ደርሆ መቸምስ ርእሳ ምስ ተቆረፀት ንእሽተያ እንድሕር መክደን ዘጌርካላ ንእሽተይ ትዘውር እያ ትሃድም ድሕሪ መጨረሻ ግን ወዳቂት እያ ስለዚዩ እዚኣቶም ፈኸራ ኣይኮነን ማለት ህዝቢ ትግራይ ሓርዩን እዩ ዘሎ ሒዙ ህዝቢ ትግራይ ክብል ዘለዎስ ዳያስፖራ ይኹን ኣብ ውሽጢ ዘሎ ይኹን ሰራዊት ትግራይ ማለት ንሕና ብትዕግስቲ ውዕል ቪክቶርያ ይተገበርና ኣለና ስለዝመፃና ውዕል ቪክቶርያ ዘይተገበር ኣካል እንድሕር ክቐትለና ኮይኑ ብሰላሕታ እንደገና ኻት ንሰምዖ ዘለና ሒዚ 5 ዓመት እንደዚህ ሆነዋል ገለገለና ዝፍክረካ ዘሎ በአምሓርኛ ማለት ገለገለና ከም ዝኸማይስ ተገዲድና ኣምሓርኛ እውን ንእሽተይ ምስማዕ ጀሚርና ዝገርመካ ምክንያቱስ እንታይ ይብሉ ኣለዉ እቶም ባንዳታት ናይ ትግራይሲ ምስቶም ፀራእትና ንክንፈልጥ ተገዲድና ኣለና ገለገለና ስለዚ ሒዚ ንሕና ምዕራብ ትግራይ ኣቃባጢርካ ውዕል ቪክቶርያ ይተገበልካ ደሚንካ ዝመፅእ ምዕራብ የለን ምዕራብ ትግራይ ኣነ ቀዲመ ደጋጊመ እውን ለየን ሳውን ዝበለፀ ኸባይ ትገልፆ ኢኻ ምዕራብ ትግራይ ግን ብሓፂሩ ኣነ ዛዕባ ናይ ኩናት ድልየት ኣልዩኒ ዘይኮነ ምዕራብ ትግራይ ኣብ ዝቐረባ ግዜ ብስነ ስርዓት ብሰላማዊ መገዲ ዘይርከብ ምዕራብ ትግራይ እንተልዩ ንሕና ፀጥታና ሰራዊት ትግራይ ማለት እዩ ናብ ምዕራብ ትግራይ ንምእታው ናብ መሬቱ ናብ ዓዲ እምበር ናብ ዓዲ ማቶ ኣይኮነን ዝኸይድ ኣብኡ ክኣት እንተሎ ዝኾነ ኣካል ናይ ፌደራል ይኹን ናይ የተከዘብ ተባሂሉ ዓጢቑ ዝኒሄ ናይ ደመቀ ዘውዱ ዝመርሖ ዘሎ ሽፍታ እንተተኩስ ኢልካ ስኢልካ ይትርዮ ስለዚ ብልፅግና ተኩሶምሎ እዮም ኣትዮም እዮም በዓሎም ብሓይሎም ዝበሃል ዘረባ ፅባሕ ንጎ ቁዛሜ ንሕና ይንሰምዕን ብስሩሲ ኣብ ትግራይ ክንደይ ግዜ ኢና ክንታለን እዞም ሰባት እዚኣቶም ትማሊ 2 ዓመት ንፈረቓን ዘባኸኑልና ሰዓት ንፀላእትና እንታይ ዓይነት ምትዕርያት እናገበሩ ከም ዝፀንሑ ንሪኦም ኣለና ካብ እንደገና ካብ ትግራይ እውን ክንደይ ሃተገነት ናይ ወርቂ ከምቲ ኣንተ ዘበልካ ክንደይ ተጓሕጒሑ ከም ዝኸደ ብዚኣቶም ብዞም ባንዳታት እዚኣቶም ንሕና ድሕሪ ዚ ክንዕገሶም የብልና ንኦም ጥራይ ኣይኮነን እቶም ዘንጨውጭውሎም እቶም ምሶም ዝወፁ እውን ማዕረ እዮም ድሕሪ ሒዚ ስለዚ ምዕራብ ትግራይ እንታይ ክብለካ ደልየ እቲ ዝርአናዮ ናይ ጌታቸው ትማሊ ክብሎ እየ ማለት ብዘሎ ናይ ዓለም ስለ ዝፈላለየ በኣና ሎማዓንቲ እዩ ነይሩ ምሸት ስለ ዘሎ ጋና ሰንበት ምሸት በኣና ግን ኣብ መብዛሕቲ ዓለም ሰኒ ንግሆ ስለ ዘሎ በኣኻ ቃንየ ሰኒ ቀትሪ ስለ ዘሎ ትማሊ ተገበረ ብናይኒ ደመቀ ዘውዱ ናይኒ ጌታቸው ትግራዋይስ ካብዚ ንላዕሊ ማለት ኣነስ ኣብ ሚድያ ስለ ዘለና ፕሮፌሽናል ኮይንካ ምርዳእ ስለ ዘድልየን ኣይለ እምበር ካብዚ ንላዕሊ ዝሕርን ጉዳይ የለን ካብዚ ንላዕሊ ትግራዋይ ናይ መጨረሻ ግዜ በፂሕና ከም ዘለና ትዕግስትና ኣብ መጨረሻ ደረጃ በፂሑ ስለ ዘሎ ምስ ጎረባብቲ ህዝብና ተረዳዲእና ተስማሚዕና ናብ ዓድና ክንኣቱ ምስ ሰራዊት ትግራይ ክንስለፍ ንክእል ኣለና ከም ተጋሩ ፖለቲካ ብዘየግድስ ሓድነትና ብትግራይን ብመሬት ትግራይ ዝመፀና ፀላእ ግን ናይ ሕወሓት ጉዳይ ኣይኮነን ናይ ውናት ጉዳይ ኣይኮነን ናይ ባይተና ኣይኮነን ናይ ሳልሳይ ወያነ ኣይኮነን ናይቶም ሸፋቱ ከይዶም ዘለው ስምረት ዶ ገለ ደናወድ ናይ ሸዋይነሽ እና ነበርና ሒዝካ ናይ ካዲ ኮይና ዘላ ናሃቶም ጉዳይ ኣይኮነን እቲ ጉዳይ ናይ ህዝቢ ተመዛበለ ህዝቢ ምዕራብ ናብ መረቦት ክምለስ ኣብ ደቡብ እውን ከምኡ 6 ተጋጌ ወራሃትየን ገለ ስትል ናይ ኮማንድ ፖስት ከም ዘለዋ ለማዓንቲ ኣረጋጊፁና ዶክተር ደብረፅዮን እዚ እውን ጠቕላላ ክስተኻኸል ኣለዎ ምዕራብ ትግራይ ግን ዘዕገርግሩላ ዘለዉ ካብ ናብ ካሊእ ሕቶኻ የምናላት ክከይድ ኣብ ምዕራብ ዘዕገርግሩ ዘለዉ ንጌታቸው ንፃድቃን ትማሊ እኮ እዩ ነስታውሶ ኢና ንሱዳን ከይዱ ፈሲሩ ይርዳእካ እዩ ተባሂሉ እኮ ከይዱ ለሚኑ ይርዳእካ ተባሂሉ ዝሓለፈ ግዜ እዚ ወፂና ተዛሪብናሉ ኢና ደብዳቤ ተፃሒፉ እዩ ናብ ሱዳን ኣርሚ ሰብዓ ፍርሱላይ ንምንታይ ኣርሚ ሰብዓ ብቕዓቱ ተገምጊሙ ብፀላእትና ማለት ዝመፀ ተመፀ ድሮን የምፅእ ገለ የምፅእ ንድሕሪት ዘየናሕሲ ደረጃ በፂሑ ኣሎ ሰራዊት ትግራይ እዚ ክንብል ከለና ካነ የፈኸር ኣይኮነን ኣቶም ሰባት ብሚድያ ገይሮም ክንደይ ሻማቂቆም ንዓወት ዝሓፍሱ ርኢና ኢና ኣብ ካሊእ ሃገር ሚድያ መቃለሲ ሓደ ግንባር እዩ ንሕና ዓቕሚ ኣለና ክንብል ከለና ክንፍክር ዘይኮነስ ዓቕምና እውን ንህዝብና ብደንብ ገይሩ ክርድኦ ክስለፍ ክዘጋጆ ክኽእል ኣለዎ ንምንታይ ንሰላም ሰላም ከ ኣይነተግብር እንተኢሎም ከ ንዓድካ ትኸይድ መን ሒዝካ ፀፅታካ ሒዝካ መን ሒዝካ ቲዲኤፍ ሒዝካ መን ሒዝካ ኣርሚ ሰብዓ ሒዝካ
نزيخ واقعية نزيو أي حلف زبل أكار كان إيه صقموا ناتي إمبر ناتخون يخن كاب شو أمزيهم كاب كاري بوت أمزيهم عندما تم مريت وريسهم عندما تم جزاوتي لقيسهم بليعهم كنورو ما أبي عالم ترى بسرعة أبي عالم جيت هاتشوا رجعت أنا أيه هيدس أفتح تولد اللاجوزو ما نم دخان حرس تاي موتسي نولدو بيتسو خفت جزء موتسيس ناتيلو جزء أنت عزيز ما تشمس سويلا يدي كسن جيت هاتشوا جرس هزم عرابسي تجنزب أي حمون زول زعما هزم عراب تقرأ يكون هزم عراب كابيدي مزو تقرأ يكون الساعة زلوا تمالي بجوزمو بخارة بخندي نجارات تقاتل ما يقدر يكون مجمرة تقرأ يكون تقاتله اتمسوات زخفة دقيق تساقي هزم خير زعما السوق يزغل بزلوا جيتاቸው تي بوليتيكا تزارو مدحن صينا بالله مرس معي هاي الحاول نتي تساقي نتن تمالي تدفر أحواتنا نتم تقرأي السعر ناول تسوق أحواتنا نقوم كويس نعوض له نتا تمالي ودا زسوق تدو كويس صارف زلو نعقتنا يد سبزي جن مجرشوا بناي تقرأي حق قدم بتاع وانجل لحراك نزاروينا بوانجل أنا جيتها شوردان صادق أنا بناي تقرأي حق قدم بي تفريدوهم أبدا باي تقرأي قبهم نخرخو تسفاي قبر ناي جزء قداي جن قبهم نخرخو جن أنا مجرشوا هاجر هزب تقرأي بمولو نام مربط تمريسو يتناي جنسايد تقرأي تفصمنا خانية حتى تنت فتحاول تفطيرو هاجر تقرأي تهانيسو إزام مجرش قبلنا حتى خانية معري مسني دانيال كبرات معري اليوم عالم أبقى عالم تفصم وجنسايد اليوم خانية تحدث تفصم وتقرأي تفصم ولا لو حدث عاد تقرأي بحقنا تقرأي تفريدوهم أبقى من تقرأي عدو تقرأي زنوحو تمالي لومي زنوحو زلو ودو تقرأي عدو معراب صباحنكو عدو معراب نوعات هذا يكون نسي خمس سيدا تمسجن تسوق أولادي تسوق سبعي بخونتا يكون نيلا عدا تمليسا اتي تمالي تولدي ود معراب اتي شعو تولد نرقد مكوينات حيدي شو عطا شمون تعمت غيرو زلو عدميو تمرت عدو تمليسو زمهارلو أم مربطو بسلام زنورلو مسها محارا يكون مس إيرترا مس السودان أكاوي يزول لهزبي بسلام زنورلو معراب تقرأي ناب علوان ناب تقرأي نخبلس قال سناي كل حد تقرأي ناب حدا نمسؤول لإمبر ناي جيتها وردات مالي نحنا نفعل له وإذا ما أي سنة عندك معراب سلزي كنا إذا حاسب تقرأي قالوا يلا سلزي أمنية مهنياتو تسراوي زري خلنا مجرد شيء هاي الحوي ناي أرم سوا فيديو زرينا يوزيو دك معراب بينما يكون أبشاف معراب سلزي له إزول له ناي كاب شافنا بشاف تقرأي توليدهم معرابسي مريتنا ايناتنا يتغار اينا الهم بتغراو نتو منبر بقشت الناس زي حاسو مخانم حد تغراو ايزي كرد خللو سراويت تغراي كنقرعو لزلنا سراويت تغراي سي كاب ጫፍና ጫፍ يتسويو كاب ጫፍና ጫፍ يزقالس زلو كاب ጫፍና ጫፍ تغراي يزحسب منبر اب حدا قشت توليدو بتا قشتو زيكونس بتا تغراي يزحسب ስለዚህ እዚ ካ ክንቆርعو ይባና ሁለካ አይደሊ ስለዘን ዋግን ይቀታ ብዙሕ ነገር ስለዚ ናይ ተዓርሙ ጉዳይ ሲ ናይ ኣም ሰብዓ በተለይ ቪድዮ ክሪኦ ተለኹ ናብ ካልእ ይወስደኒ ያ ጽቡቕ ኢኻ ኣቕሪብካ ሚኪ እንታይ መስለካ ሕዚ ህዝብና ክርድኦ ዘለዎ ሓደ ግዜ ጌታቸው ትግራዋይ ስለ ዝኾነ ጻድቃን ትግራዋይ ስለ ዝኾነ ብትግራዋይነቶም ሚዛን ስለ ንምዝኖም ኢና ንጋገ ጌታቸውን ጻድቃንን ብናይ ብልጽግና ሰበስልጣንነቶም እንተመዚናዮም ግን መርዚኦም ዝነዝሑ ዘለዉ ታሚዛን ንሳኽ ትፍለጥ የዝደላን ከመይ ተልካንስ ዞም ሰባት እዚኦም ክልተ ፐርፐዝ እዩ ዘለዉ ተሓደ ናይ ግሎም ተሓደ ተልእኾ ናይ ብልጽግና እቲ ናይ ግሎም ኢጎ እዩ ቀይሚ እዩ ህረፍ ስልጣን እዩ እቲ ናይ ብልጽግና ተልእኾ ግን ከቢድ እዩ መሬት ካብ ምቑራስ ንላዕሊ እዩ እቲ መሬትና ሎሚ ሓይል እንተሲእና ሓይል ምስ ረኸብና እነምልሶ ኢልካ እኮ ዝሕለፍ እኮ እዩ كنحلفو إن حزي يكون كنزو زلو مريتنا برقصنينت غزاتا وحدنت ناس بلما ناس تكولنا تكاو يكون بقلص من انهم صي كم زغول كله حد غزي سيلو بقلص محساب طرح يمسلو فوتيومنا يكونن حجي زاياتو ناف تግራይ ታغورنا هم زدل يكون غيرومنا كام مدرغص كطفونا نعنا طرح يكونن نتاريخنا ون تاريخنا طرح يكونن نعنا زموسلو
مستاريخو كام مدرجة كتفوي تعلمها علامة أمن السموخان اندافلتنا انتهي دا أمسق إلهم كل سمسلة زلاتنا ترح سراوي تقراي زبهال ليتي كمزو نايت مير تبلوه نايت مير زخونهم سلازلوي سراوي تقراي اند حسبو حدنة تقراي اند حسبو كل سمس تقراي اند حسبو مبر فوتيومنا يكونوا نسكع حزق ديفومنا سلاز بقلص منها بسرينا اينا نملسو جزاءتها حدنتنا بسرينا ولا تاو البريتوريا انت سري حما نساون بسرينا وعل بريتوريا كم يكمز مصت نفلت اينا وعل بريتوريا ولا تاچاف كر تطابي اخم زي الى حيزات تازلا خيدا انديا تبطيسا انديا تحيزات تازني هنبلا زلنا اب احيزا زلاون قلصم تግራዋይ መሬት ሕሊፉ ከም ዘይህብ ስለ ዝፈልጡ እዮም እስካዕ ሕዚ እንተነኣሰ ብድፍረት ኢንቨስት ዘይገበሩ ናምበር ተሓሳቦም ንሱ ስለዚ ድሌት ጸላእቲ ንሱ ኮይኑ እንዳሃለወ ምስኣቶም ኮይኖም ዘሳስዩ ሰባት እሞኻዓናታቶም ሰበ ስልጣን ኮይኖም በታ ስልጣኖም ልክ እንተ ንምዝኖም ብትክክል ክንምልሶም ነርና ኢና ኢለ ዝሓስብ ኣብ ሶሻል ሚድያ ራይ ንሕና እውን ኣፕሮች ዝገበርናሉ ናልባሽ ናህና ፍልይ ክብል ኸውን ጌታቸው ኣነ ብትግራዋይነቱ ይኮነን ዝምዝኑ ብልጽግና በዓል ስልጣኖም ይሓዙልና ተዘይ ኮይኑ ጸረ ውዕል ፕሪቶሪያ ይኸድለው ተዘይ ኮይኑ ጸረ ሕገ መንግስቲ ይኸድለው ለዚ እቱ ምምላስ ግዛዕታው ሓድነትን ተመዛበልትን ብናይ ባዕልና መንገዲ ብኻሊእ መንገዲ ንኸይድ ክኸውን እዩ ማለት እዚ ተሓደ ክንርድኦ ዘለና እቲ ከቢድ ነገር ሓደጋ ኢለ ዝሓስቡ ኣነ ህዝቢ ዘይተረድኦ እውን ስለ ዝኾነ እቲ ሓደጋነቱ ግን ሪኻ ንምንታይ እዮም ናብ ምዕራብ ትግራይ ንኸይኣቱ ሰራዊትና ናብ ምዕራብ ትግራይ ንኸይኣቱ ተመዛበላይና ከምዚ ገይሩ ዝሰርሕ ዘሎ ጌታቸው ነታ ትግራይ የመሓድራን እዩ ኣሚናቶ ሰመ መሓደር ገይራቶ ነይራ ትግራይ ንምንታይ እዮም ከምኡ ዝገብሩ ክልተ ዕላማ ኣለዎም መውዚ እውን ሓደ እቲ መሬት እንተረኺቦሞ ትግራዋይ ከምቲ ሕዚ ንበታተኖ ዘለና ኣብ ደገነ ውሽጥን ዘሎ ትግራዋይ እናተበታተነ እንድሕር ከይዱ ታጋጣሚ ተጠቂሞም መሬት ትግራይ ቆርሚሞም እንተሒዞም ትግራይ እንዳው ሓድዋ እንዳንኣስዋ እንዳፅበብዋ እንተኸይዶም at the end of the day ንእሽተይ ትግራይ ንምብልዓ ቀላል ዝኾነ ትግራይ የዳልው ኣለው ኣብታ ዝደለየው ኣዋን ጥይት እንተይተኮስ የጥፍእዋ ኣለው ብባንዳታት እንዳቆርሞሙ ከጥፍእዋ ማለት እዚ ተሓደ ዕላማኦም ምዕራብ ትግራይ እንተሒዞም ትግራይ ተቆለፈት ትግራይ እያ ትኸውን 360 ዲግሪ ተኸበበት ትግራይ እያ ትኸውን እዚ ተሓደ ዕላማኦም ለዚ ናይ ምርግጋጽ ናይ ዓባይ ኦሮሚያ ዝበሃል እንተ ገይሮሞስ ንትግራይ ቀይድካ ስለ ዝኾነ ክኸውን ኢሎም ዝሓስብዎ ቀይ ባሕሪ እውን ንምርካብ ንትግራይ ዓፂኻ ኢሎም ስለ ዝሓስቡ ኣምሓራ ይኮነ ኤርትራዊ ኮነ ትግራይ እንተ ተቆሊፉ እዩ ስቕ ክብል ዝኽእል ኢሎም ስለ ዝሓስቡ ሲገብሩ ኣለዉ እቲ ካልኣይ ንትግራይ ከዓ ኣብ ምዕራብ ትግራይ ካብቶም ሰፋሕቲ ወንጀላት ዝፈጸምሎም ከባብታት ትግራይ ሓደ ምዕራብ ትግራይ ስለዚ ዓለም እውን ዝመስከረትሉ ጀኖሳይድ ተፈጸመ ስለ ዝኾነ ብዙ ቦታ እዚዩ ትግራዋይ ኣትዩ ሒዝዎስ ዝጠፍኡን ንእከለ ዝበሃሉ ደቀ እዮም ዝሓረድዎም ንእከለ ዝበሃሉ መራርሓ እዮም ሰራዊት እዮም እንድሕር ኢሉ እቶም ጅምላ መቃብር እስካዕ ሕዚ ብኬሚካል ዲ ብሓውዲ ዘቃጸልዎም ጅምላ መቃብር እውን ተተረኺቦም ትናይ ጀኖሳይድ ተሓታትነት ይረጋገጸሎ ማለት ኢትዮጵያ እውን ቶምስ ኢትዮጵያ ኮይኖም ዝሰርሑ ዝነበሩ ባንዳታት እውን ተሓተት ይኾንሎ ማለት እዚኦም ዘጥፉ ዘለዉ ናብ ምዕራብ ትግራይ ክንምለስ ዘይደልዩና ሰርቫይቨርስ ከይህሉ ወይሌ ካብ ምዕራብ ትግራይ ተሰደዱ እኮ ተፈናቂሎም ዝሃደሙ ደደቢት ምስ ኣተው ኣብ ደደቢት ኣብ ዳስ ኣብ ሸልተር እንዳሃለዉ እኮ ተጨፍጭፎም እዮም ብድሮም ፈልጥ ኢኻ እዚ ንምንታይ ጨፍጭፎሞም ብረት ስለ ዝሓዙ ኣይኮነን ስለ ዝቃለስዎም ኣይኮነን መረዳእታ እዮም ዘጥፍኡ ዘለዉ ታሪክ እዮም ዘጥፍኡ ዘለዉ ጀኖሳይድ ተሓታትነት ጀኖሳይድ እዮም ዘጥፍኡ ዘለዉ ጌታቸው ንሱ ይሰርሕ ዘሎ ከይምለሱ ተጋሩ ምምሕዳር ናይ መን ምምሕዳር ይኽብለካ ከሎ ትግራዋይ ምስ ምምሕዳሩ እንተተመሊሱ ሎማዓንቲ ዶክተር ደብረጽዮን ዝበለና ፀኒሕና እውን ክንሪኦ ኢና ታተሓታትነት ፍጹም ካብ ዘይተርፋ ካብ ዘይንደራደረለን ሓንቲ እያ ኢልዋ ተሓታትነት ክረጋገጽ እንድሕር ኮይኑ ኣብይ ኣሕመድ ክሕተት እዩ
أبي أحمد نغي حتى تسرح زلوا بعل جيتاتشو تحتتيو جيتاتشو نتوم 400 قلن كافتهم ناي شفت تواهيلم تفاليهم استرفوا مسمر الدعتهم أبي أحمد حتى لنا إلو خصدهم كله أبي أحمد كي حتى تكويزو زرقا مالت نقرات زات أفنيو سريدوهم كوب علفا في بلك ناهند أكتر كون زولو زنورو نزياتهم كسدد كله جيتاتشو مرد أتا إذا تفنيو حاسين مسين سرق قبلو أبتقراي تقاصلا مغاين كتف خلو خدم كله جيتاتشو مرد أتا إذا تفنيو سراوي تقراي كفرس حدا ننصر صيرو نسعدنا بكالين كتف دوموز زي ولو خون بتغالي اون سراويت ربحا زي ولو خون تساقيو تناديدو كتف خبتن زي قورا يلن كو جيتاتشو بدي دي اركن سنيو يلمون موكيرمي بعد سفار زولو وزن ورون تفلط ايخا تستوص ايخا دي دي ار سنينا دحر مليسنا ناي بعلنا غيرنا ريدي بلوي كن غور اينا زولو زنوري بعل ود شبر زولو وزنورو بعل صادقان زولو وزنورو ازي كله تقليل كاتري خلها ويلي تግራይ لمعسله زي تدلكو يكون صادقان زحزي تريو زلها ملእخت زحلفو اب صفمر بعتيو سلاماችንን ጠብቀን ከሄድን በጣም ብሩህ የሆነ የወደፊት እድል እንዳለን ይታየኛል ሰላም ትግራይ ግን የግድሶን ጻድቃን ትግራይ ሰላም ከይተረክብ አምጽ እንዳበለ ይላዓል ኢትዮጵያ ሰላም ከተረክብ ግን በቃ ክንለምዕ እንተ ኮይና ሰላም ክንረክብ እንተ ኮይና ከምዚ ክንከደለና እንዳበለ ኢትዮጵያ መኻር ኮይኑ ይቀርብ እንታይ በዲላቶም ታ ትግራይ እዚና ክንርድኦ ዘለና ናይ በዓል ጻድቃን ናይ በዓል ጌታቸው ባንዳነት ዝተኸፈሉሉ ስርሖም መረዳእታ ምጥፋእ ንአብይ አሕመድ ካብ ተሓታትነት ምድሓኒ ሻዕብያ ይብሉ ነይሮም ተስታውሱ ኢኻ ብደንቢ ዝቆነ ኢሉ ጻድቃን እውን ተሎ ናይ ማህበራዊ ደጎ ንሻዕብያ ህይዎ ጌታቸው እውን 76% ሬፕ ዝፈጸሙ ሻዕብያ የሚልዎ ማዛ መሰረት እውን ትብሎ ዘላ ንሰምዓ ኣለና አነ ንሻዕብያ ንምድሓን حاسيبو بني فلتنا شعبية بدلهم كم بدلهم يزعموا طلهم جن 100% أب تقرأي سفت سما بدل أبي حمدي شعبية نايب على بدل نايب على سفري وسط 100% جن أبي حمدي لي صغير يعني أزين بلنا هنا نمنتهي مسيلك أنا ود جباري حنت قرأت أفزري خياخ تعصر عند حركوينك أو عسرت معلت تود أنت خوينك تشعت سب كفيلك معلت أوسرح السرح كفيلك تشعت سب هاير غير كان تمسيخها تاسرح تلو خطود دا أصل إذا حسب كاين حكيلو تلو ودي خطات أفكا خطوتو كومس لإذا حسب كايها تم تشعت هاير تقول رمبر عسرت معلت لحقت بلانير كايها أبي أحمد تقراوين خود نشعبيا خفيلو يخفلو منير كوي دولارات بدولار كفيلو قلوهم سفيرو آتيهم كوقع خلوون أي آتوون يلو أب علم الدباباي ويكن بالكلنا زقلا قلوهم زنبر أبي أحمد ديكونا كاو كل العلي ملو صندق زبالن حانتي مسلاخ أمت أوزي ملو صندق تقارا لا إيلو تقارا التي كعرف خلو حد خبابي روندي وطسع اتروند زوطة تواردي زوطة كدعوكا خيدوس سلمو خيدوس مستمسألة أتخا خوينو بتيت كوق عكان دحركيلو صلاي خار امنعها قتلك كان ديز قتمل كازلو توانا صلاي خاز خون روندي لك امين كايو وارديا لك امين كايو زوص اخايو عفومز مليسم صلات خوين زو عكازل حيلي ايت صلاي خا هايلو اقميط لين ابي احمد كوم يغيرنا معنا وارديا يلنا منغستيلنا امينالو منغستنا يلنا نጨብጭብنا بستقبلنايو نشعبيا ገንዘብ ከፊሉ ملا إثيوبياويان نا إثيوبيا من اللي شاف لي حيل أصلي فوقينا حذر أخاني شعبية أنا زفرح لك يا بقدامي نزوم زحسو زلو ديفين خنقبر نعم مساعتهم خنقتم ناي شعبية بدل ناس أخين كبرو سق شعبية ونبدلنا ولا تجزي يمسع ولا تعسيب يمسع ولا إنفايت تغيير يمسع
جن 100% نايتو بالعلينا زبصح قدام يتحتاتا ابي حمد كم غيرهم من ايسوم كترفو يخلن جيتاچو ردا معراب تግራይ ስለ ዝኸደቕዓ ተሓታትነት ጀኖሳይድ ከተርፊዩ معراب تግራይ ተቆሪሱ ከተርፊዩ ዝሓስብ እንተ ኮይኑ እዚው ማለት ናይ ለዋህውን ለዋህዩ ናይ ደንቆሮውን ደንቆሮ እዩ ማለት ዶክተር ደብረጽዮን ለማ አንተ ዝብለ ዝነበረ እዚ مسمن كن عراق يبل نيرو صنيحنا ممكن رينا تو نايلم معنتي جن አብራያ ከይዱ ዝወሎ አፍተና ይደም አንተ መድረክ ዝወሎ صنيحنا ولا نري انت ሆነ ትእምነቱን ታይ ምዃን ሰራዊት ትግራይ ሒስካ መንእሰይ ትግራይ ሒስካ መሪሕነት ትግራይ ህዝብ ትግራይ በሐፈሻ ሒስካ መሬት ትግራይ ተወሪሩ ከም ዘይተርፍ ርግፀኛ እዩ ሰራዊት አርም ሰብዓ አይኮነን አርም ሰብዓ ጥራሕ አይኮነን አው ውሽጥ ዝንየ ሰራዊት ታይዲ ዝብል ዘሎ حضور لا يقدم صنع السنق بعتو خصادو تقيب التخفضلي بعرف وكا عصروها مهبي عيام بلقم رئنا كله حضر جاقانو عستنقى حلو عستنقى حلو عستنقى حلو عستنقى حلو عستنقى حلو زيوم اليوم تم سراويت كالي سراويت دلنا سراويتنا زولو زلو مريتنا اندوم زنقعهم ناكوي باي ذا واي انا ارم سو عاد بستوسنه بتازرخوم ناي مرحتنا داي زبل حنت وسانينا نصبه كالي ارم بلعلق مصوني مدلنا اي مدلينا نيو تم بلعل زنيون كالي ارم كوي مدلين بعلنا عندما اتنا محزنا يايو تموشت معراب تግራይ زنيو قعا ارم سبعاي مصكالو ارم 10 تحد ارم 10 3 بوزين كما يحلناهم نالهم እንዳዘወረ ከም ዝሓደር ከም ዝውዕል ንሪኦ ኣለና ጌታቸው ረዳ ጫፍ ባንዳነት ምህረት ዘይብሉ ክህደት ኣብ ልዕሊ ህዝብ ትግራይ ይትግብር ኣሎ ንሪኦ ኣለና ጽባሕንጎ ክናሰሓሉ ብድውሉ ብህይወት እንዳሃለወ ፍትሓት ዘይተገበረሉ እምበር ዝሞተ እዩ ከም ዝበሎ ዮሴፍ ሃይለ ስላሴ ብድውሉ ዝሞተ ባንዳ ኮይኑ ሎ ኢለ ዘቕምጦ